الحمد لله سبحان الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وأبنائه وبناته وبارك وسلم تسليما كثيرا. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور. صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والحمد لله رب العالمين. آب مثل محبوب حق خلقی خدا جہلے خلق خادم سدن جنو ملک بلغ العلا بکمالہ نوری ہجن جو ہی نشان آیا ته روشن ٿيو جهان چمڪيا زمينون آسمان ڪشف الدجا بجمالي. سبحان الله سبحان الله. آ نور آقا در اصل نوري سدن سارو نسل. سبحان الله. سيرت ۽ صورت بي مثل حسنت جميع خصاله. سبحان الله. سائين ادريس ان جو غلام آ، پڙهندو صلات سلام آ. سبحان الله. هي ورد صبح و شام آ، صلوا عليه وآله. سبحان الله. محبت سان پڙهايو صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. سبحان الله سبحان الله. منهنجا محترم دوستو عزيزو، الله سائين جون اڻ کٽ مهربانيون جنهن رب ڪريم اسان کي وري پنهنجي زندگي ۾ عرس مهيني جون بهارون نصيب ڪيون. سبحان الله. دعا ٿي ڪجي الله سائين کان ته يا رب جيئن هن سال اسان کي پنهنجي محبوب جي عرس جون بهارون نصيب ڪيون اٿئي، اڳئين سال به اسان کي ائين ئي خير عافيت سان سهڻي جي عرس جون بهارون نصيب فرما. الله آمين. منهنجا سائين اوهان ڪافي دير کان وٺي ويٺا هو، نعتون ٻڌيو، خطاب ٻڌو. هي فقير به اوهان جي سامهون انشاء الله تعالي ڪجهه ئي لمحن ۾ سهڻي نبي جو شان ۽ مقام بيان ڪري اجازت وٺندو. الله جل مجده الڪريم جن سائين وارن ڪوشش وٺي هي پروگرام ڪيو آ، انهن جي رزقن ۾، روزين ۾، ٻچن ۾، مالن ۾، عمرن ۾، اولادن ۾، عزتن ۾ الله برڪتون ڪري. الله آمين. قرآن ڪريم مان جيڪي آيتون اوهان جي سامهون پڙهيون هن، سڀ کان پهريان توهان الله جو قرآن ٻڌو ۽ پنهنجن دلين کي مدينو بنايو. سبحان الله. الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو ته قد جاءڪم من الله نور وڪتاب مبين. سبحان الله. جي قرآن وڻيو ته زور سان سبحان الله جي صدا هڻو. سبحان الله. قد جاءڪم من الله نور، توهان وٽ الله جي طرف کان نور اچي ويو. سبحان الله. هاڻي اهو جيڪو نور جو لفظ آ نه، اهو قرآن ڪريم ۾ تقريباً 44 ڀيرا آيو آ. سبحان الله. سبحان الله. 40 کان مٿي لفظ نور جو قرآن ۾ آيو، جن ۾ 4 جڳهن تي جٿي به نور جو لفظ آيو آ يا نور جهڙو لفظ آيو آ، اتي مراد آهي تنهنجو ۽ منهنجو نبي مديني وارو. سبحان الله. دل ٿي چئي ته الله جي قرآن جون ٻه ٽي آيتون ٻڌايانو. سبحان الله. ٻڌايو. الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو، فرمائي ٿو يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. سبحان الله. حافظ صاحب، ائين؟ الله سائين فرمايو ته ارادو ٿا ڪن الله جي نور جي وسائڻ جو. الله جو نور ڪير آ؟ نبي سائين. ڪافر ڪوششون پيا ڪن ته نبي سائين کي ختم ڪري ڇڏيون العياذ بالله. الله سائين چيو ته انهن جو ارادو آ ته نبي سائين کي دنيا تان اسين نعوذ بالله شهيد ڪنداسين، قتل ڪنداسين. پر الله سائين فرمايو ته ائين نٿو ٿي سگهي، ڇو ته والله متم نوره، الله تعالي پنهنجي نور کي ڪامل بڻائيندڙ آ. علماء فرمائن ٿا هتي به نور مان مراد مديني جو تاجدار آ. وري ٻي جڳهه تي الله تعالي ارشاد فرمايو، فرمائي ٿو مثل نوره ڪمشڪاة فيها مصباح، ان جي نور جو مثال ائين آ جيئن هڪڙو جارو هجي، ان جاري ۾ ڏيئو هوندو آ، ائين مديني جي مير جي نور جا انوار پاڻ ته جاري کي روشن ٿو ڪري، پر پوري دنيا کي مديني جي مير جا نور روشن بڻائي رهيا آهن. وري ٽي جڳهه تي الله تعالي حبيب الله ارشاد فرمايو، فرمائي ٿو يا ايها النبي انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. اتي به منير لفظ آيو، يا ايها النبي، اي غيب جون خبرون ٻڌائيندڙ حبيب، اسان توکي شاهد بنائي موڪليو. امت جي مٿان نبي سائين شاهد آ ۽ جي شاهد نبي سائين جهڙو مهربان هجي ته اسان توهان جا ٻيڙا ترندا يا ڪونه ترندا؟ سبحان الله، حق چار يار. مديني جي مير سان لو لائيندي، لائيندي ته پلئه گنج پائيندي. پريشانيون ٿئي، مشڪلاتون ٿئي، آزمائشن ۾ آهين، سڪون نه ٿئي نه، سڪون گاڏين ۾ ناهي. سڪون منهنجا سائين اي سين ۾ ناهي. سڪون دنيا جي پئسي ۽ مال ۾ ناهي. ڪئين پئسي وارا آهن ننڊ جي گوريء کان سوا انهن کي ننڊ نٿي اچي. پر جي سڪون ٿو چاهين نه ته هڪڙي طريقي کي اختيار ڪر. ڪهڙو؟ مديني جي مير سان لو لائيندي.